Selamu aleykum ev ji ser me ke mane ebû dimezin bê xane ebû dimezin bê. Em hotin nîzik tolî lebê bîn me herû grafon ê spî bir. Grafor ne çi wî wehşî mezin. Me ê wehşta me bir bî me zewican dibî. Muga ebû de belê em ê spî diceribînin. Em warin sekin hawa tê firotin notê firotin. Cem em wî muhimik yo didu. Em ê harin yekê pîreke te ji me xost. وجمع مهمة مستودع الأخير هاي عم كي وانا بعض حال خلاص خلاص ختم كن ما رب إن شاء الله يروح حالة تولية البيتولية ما رب نفساكن أسباب. كاتب وفر. نوفر نوفر كيوم ماشي. ماشي أجوفر. فروندن بي عود فرنه. أجوفر. نعم. عم كي ساكن شغل بوبي ماروخ مرمو بس. Come in. Wow, Sorry, Sarah. there's a smell. No back. سلطان جرافوني جرافون عجب شو جمتا نستي جرافون بي اوي سر 20 گرينا. حرامه. آه 120 دبي. بیستو. 120 عم نگی 120 نه گرافونی مازم اخور اینه نو گی 120 جدیه تا بی بهو هوا کامی نستی فروشن. بسی چوچو. ویچ فروشن. شون. یک جوانا فروشن. نه نه. نو بوی فروشن او ویچ فروشن همونی چه کمی چه کنه نه آه ونی چه فروشن. إيش چوچو عم تاكل له. همه چه کن لو نه عوده آه سکن چه پرو داری عیو پرو نمبر یکی او خوش دیگه دیگه. آه. مياكدي مياكدي. كوني غيجي قد هاي. ركي. جن هم. بونو. هو هي. شكرا. آه. من دادي. بفرش بونو. بفرش. آه. من الثاني. جرافون مولود حديثا. آه. بس. صح زور تمام لا بكن. بس بس. آه. نو نو. صح زور تمام بي هرا صح زور تمام بكن para پر بي Oh, او I won't كيتشو see you here again. Okay, Consider sure, yourself welcome. صعب پشتارو نقام هارا مهم خوا مهم مالو کیه؟ مهم ما مامي. ليه؟ أو أو. من الموليغو. لا مولي خو نقام عنده لا لا بيخلص بيها ساكا مهم الفرتادية. أنا بيجي. آه فهم كده كو كدو وارن. هو إيه بارا. بارا هلو حمو. أمرنا لجني زي كايبر واه هاي ها جن هن خو بشغلين ورجي اورا هاي تادية. حمو بر آه. ماكن. وبشغلين معلين اكو قام كيف بفترن جام قنده ام دغران جام قنده بإيرام هرنوي. إير. إيه اور دغران ميارن وردوي مهم كي جنك ما امو على السريع ساكن مهم هاي بس بفهم ناقش دوزي. Revelio. الكودو كاتندو ولي لو تجبنا لو. اسمنا. آه. أزينا بجرحة. عرفت جاي ندارم نا تشيشكي جوردو اه نايا. بابي بابي. هاي نار. خي تحديد نو سياخد يشيل نوي. كي. خلاص بيشو. بس. دوره دارمو او كذا. بابي. ها آه، هوا هيا هم وقت هار هم بكجا وتشيدات. orada كده Blue flames in Good day. Crowcroft. ولو Well done. اولد خرودة. Keep an eye out. لها فلول حول العالم مكتمل نوكوما خلص كما تؤور نايشت الخريطة دو جنك جيفرة نعم. ها شنو دي مشكلة دي مشكلة جامعة او صفحة كبرها يا دبي. كاكا كاكا. ها تو كونيا دبي برا عودي كيف بكاري. كوكو. دجورين يعني. هراربر. لبرا. وحش. Abudê melê ke tedî tiştî wana Alo Hamora. Jinikî dike. Have you heard any news about Silvanus Selwyn? Ne? Herb heye îş bê. Tane. Accio. Incendio. Diffindo. Selwyn has been taken care of. Yak tane. You defeated Selwyn. Yak tane ne? Merlin's beard. A student took down one of Rookwood's top filth. Then I suppose this bounty is yours. Well deserved. I'm glad I could help protect Cragcroft from the Kelekê meledî. You're welcome in Cragcroft any time. It's such a pleasant place when it's not being threatened by Ashwood. Kelekê سیلون تخلص بالسيلون تدي. Şiron. ومش ده قد كلاكي على كل حال تمام موجمة چه؟ Mo ustozime. مو استوزيما ما جاب استيز نوي خريطة وسط حاضر عجب. Eş. Eş. ولا بوكس مدي. Babi. مستودع الأخير. Babi Ankara Monaco. عم حارن. Monaco. غرفة الحائط. Monaco. أم موليخو تا مهم ببن أمسك عم شش ما دغوزن عود بيها مهار حيوانات وسوق كرنا حيوان شبينة شو تجمارو شناهوتي. Dokuzur kırmızı. آه جي هسب هاي جامع جي طير هاي جي جرافون هاي سكا مهم الفرة تديا مزوني خير ان شاء الله شباب. Olmuyor. Ma كنت بس عم خير Victor السكنية. Rookwood is dead. He confronted me as I left Ollivander's دبي with the فيكتور keeper's روغ wand. مكشت. Godric's heart. Are you all right? I know أنا you're بخير. well able to defend yourself. I've لا seen it رأيت often نفسي enough. كثيرا لكن روكود نفسه Demişi? لقد حصل على ما تشيكو؟ يستحق. He دبي destroyed so many lives. دبي he ترندا wouldn't have تشيمي stopped. كشت روكود تنين ما كشت ولي. Glad I was able ويما to put an end to اختطاف him. كري. You're right. Rokot Mer. Thank All right. Rokot Mer abi Mer. عم ساكن حمد شو زغزل. هدية. You have completed all of our لقد trials, and you have done أكملت so جميع under اختباراتنا. circumstances even I did not foresee. You understand now why all of this was necessary. The portkey, the vault, the locket, the book, اختبارات وتداعي the التنقل trials, الخزنة to تدية ensure دبي أبوكي that تخلص one with the ability you and I share would make the same نفس التي choice that اتخذناه أنا Zahn, وسان Neve, ونيم Charles, وتشارلز. and I did. Now that you have witnessed my memory, you understand all that is at stake. Abi ليس كل شخص كما يبدو في الظاهر تدي بنا حال مليك تليرني مع رندا ونار Light does not exist without shadow, nor shadow without light. Mar bahsediyor. Simply because Şu you can mardı- eliminate darkness does not always mean that you should. Even the most No, well-meaning and Indeed. competent amongst us cannot possibly know harsi the tane, consequences tabii. of manipulating what should be beyond our reach. What lies in the repository must never be released. Resist the temptation to destroy or control it. فهمون The الإنسان magic فهمون that you have so carefully honed كل عم ما كنا عم must now نجيبوا be دير مكتبي used من باري. only to Mektebe. protect the secret we keep. دبي هذاك في الماجي كان معناها عم سيرخ You will دي know فوق when to سيرخ wield شي it. سنة. We leave our legacy in your hands. شو بي؟ Astonishing. مدهش. That must be the way to the repository. هذا هو الطريق للمستودع تديه. Revelio. تم بدء المهمة. Mummy. شو كنا لول We can only بني hope that we're سكن not too late and that we find nothing but a repository undisturbed beyond سكن this door. جيها ونص كينا مستودع الوربة يشردونا. Der bahsediyor. كهوف الحراس. Kuş. فامكنو كهارن ساكن حراس شمار باشردوية. Şuma şu. Gri. مستودع جي شور صورة سكرينة هونو مستودع دبني وونا. I should hope that the enchantments protecting the castle would protect against an incursion from below. I fear they may not. ئەم کە هەم ئستاز فیگرۆنەکۆ زۆر حرف شغۆلن گوتنێ وان بە دەبەک هەوا وارێ Were بن you able to reach Round Professor rock. Weasley? I Round rock دەبەک وارێ Abi akıl darbe heye. Me ex They know where to find the Ah. door Sıkı through which tıkı we akıl entered. darbe mazlum. ئەکرە کەدابرا لێخە Akıl darbe akıl mazlum. Tıkı akıl darbe mazlum. ولي غوتنا غير إنها مخلوقات جوبلت Let's go. Goblin. عجلة عجلة أرى أرى حرب ما حرب Şu akını. If the royalists are here, he cannot Goblin. be far. Revelio! You and I have faced worse, Professor. مجبور كم ساعة القديم شوي ساعة ساعة القديم جمع السنة فوق قالك بينج بشاش بينج بيجا Ranrock will be pleased with our progress. Goblins will finally عبد بيجا ورا بوكا كان حبيبي Selahım. جل Programı ona kutunu çıkılayacak. Çıkılayacak. Ne güzel silah bakın ne. Silah mı? Abi silah. Gördüm. Crucial. وام Çıkılayacak. Baba. والله تدي هو عبد ذاك فرمي له عبد جل هو عبد تحول له Let's get this. هلا Incendio. هديه Ekstra. Ekstra. Bir. ولي في لهم صرنا راح بابا حسيت بابا حسيت. هديه Bak. عبود زونه امفر اكس لناخ نو تمام This drill اكس sounds- نكرنا نبكي حربي ران رو بكن اكس جالك ما We need to move. Mançı. ما كانوا كده زعيم رو حربي بكن Ne? آه. Mançı. ران رو Revelio. آه. اوه في سكنة دو تدي Sokunu. ران رو زعيم مازن بكي حربي بكن Bir kor. طب يمكن ويكنك ولا تقدر عبد تقدر عبد كاكا Tamam. أم Baba حسيت. والله ولي يا جندرا يا عم يجيب عبد فوق No no. ده اوكي دوار بس O kadar böyle bak. كدابرا يكيهم يكيب عبد فوق قانون No. O kadar böyle. يكفر ولا بارو بي قم واقف ايوه وحش Yeah. Naran bak. No, وحش Incendio. Baba حسيت. إيه. ايوه واقف O kadar böyle. O kadar böyle. قم Dedi. قديم زلع هو ابو دارين هاي دارين يعني ماذا اسكا براو اسكا براو اسكا براو براو يا بك براو لو قيمة دوناتي سديد This way. Accio. Incendio. From shins to shaft. Kaç kalmış çakır? والله You're no match for us. والله سديد Incendio. واضح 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 أول شيء عندك موية تكلم تشرق تجي عندك موية تجي عندك موية تجي عندك موية Revelio. A dead end. ما بر بوكر تدي بس تقول درب كده كاتن عم حد يركض Diyor. أنا والله شيء أبو Tek o kadar böyle okuyor. Tamam بخوینیم و چی بتشه بته دیگه آرون دخوین در بابی اگه در بود. کوستوس. Professor, that wall, that's the way forward. Very perceptive, my young friend. It worked. Let's go. أوه نجح الأمر لنذهب دبي بدأ نظرة كي ما قرطنا Lumos! روبي جوايز تعرف باكو. Ranrok must be getting closer to Lumos. the repository. I fear you were right, لابد رانو كيواري فير هو تديع أوه ما حلقته لي أوه عبودي. Lumos! أخيرا عبودي. عنو عنو. More goblins away. وي بلا يخرج ورك زك ورك. One of the best meals I've ever eaten. Tuna One less ship. قطع الفكر تمام معناتها همه انسيديو دينمبر و همه برفه دينمبر اوه تمام نه هم دیگه گیگانو مشمارم وحش. سعودية. تزيدي لي خلي زي زي زي. شو بيخش؟ فدي. هوا هوه چزه آب بزنی. You protected yourself again. Not for long. بی. Leviosa. Glacius. بی یافتو بی کلا گدار تب کلی خانوات دیه زي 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 کنه بکشینی عبوده زیلخ زیلخ یک جورو دوبه زي هاي ايوه تدي زي دي سوق يخ ليس تيمي سر زي بي زي يخش. لا. سكا زيتي قالوا. Protego. Stupefy. قالوا قالوا. Bombarda. Stupefy. غم او زي. Stupefy. Depulso. ايوه سكا یک جورو عود بي يو خير نكت ليه خلي تدي زي سارة تدي زي سارة زي تي ها. لا. طب نرى. آه. زلخ ايوه تدي. تدي بابي هم یک جورو تيجي جنين بقى. Arresto Momentum. عليه خلص. عليه. واحد. أوكي ضربة لا. عبو وري عبو فيني ده رد ولا دخل. Crucio. هم لعنة وقعت السنة ولا أبو بس تدي زي هو زي اللي خلينا تمام. أبو قوات اللي بيقع عبودي. لا لا لا. وري وذا أوه. عسل. Diffindo. Confringo. جني درجة بابي جني درجة. واو قطع سنة كده. اوه تدي بابا شريكي هون ديكي قازي نفسه. ولا. بارون ليه خلناها بري تيما. Bombarda. Diffindo. وي قالك كلاك تبرم تدي كلاك ده مرة ما منكم مرة. قلالات. يو خير شي قلنا خير. قلالات كده. يا حرام. شريكي يا حدا خير قبل عندك شريكي. بلو بلو. Accio. بلو درجة. لا كل زي. Crucio. زي دانوتنا. دركات. زي نكوي داني ايوه هي درابي وحش مثل هيك. Lêxe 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 lêxe. يبدو أن لديك بعض قدرات قتالية. Kî? Bes bala çêkir mur ekdar wa. Divê bila em bêrin. Divê raca em biskinin. Bala bala. Bela hadi. De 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 de. Ola. Kisa kisa bala. Nereye aleyha? Hediye. Don't like that very much, do you? Çödeke? Çödeke babi? Çocuk ekser. إيه، خذني مش خذ ليخا ايوه. او هاي. Balon هاي. Arrest the momentum. بالون هاي. Kisa. Akıyor. واه. خذني مش هتموت هو فوق بلنده. Kisa balon ne? بوم واحد. مش كده بيك مش كده بوم بالنوايا. اوه ليه ليه ليه. يا No راجل. no no. Usta ne? Cuma lu dragon. Kuşkulelerce. Kuşkulelerce. Usta da gel. وش يا خلاص هذا تسال له يريد قوي قام بالون نادي تبيه. Çödeke? بالون تبيه. Bombarda. Defender. Confringo. هم واه. بالون یک جور ترک ما چه که هم نبینه. No. حفیظی ها دبله. اوری. يلا. اوری. Balon. بارو جمه دخل اه بكون عليه دخل. يا فين والله يا ابو. او دابو معك هو تديه. Arrest. اكيد بالون تجي مع ديك بتجي. Aku darba. أبارا كدابرا. Bahşi. Bahşi. تبع شي كذاب. كذاب. Yoy, yoy. اللي تدري ده يشركه. Çödeke? وبعد عيبة. ايوه واه. Balon. ايوه مرتقب. Yardım. واه. اكس ديخ. اكس ديخ. Kulaletçe. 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 ايه عبود يا اخوي عندك ما عجل Ha? ايه حفيزة زي زي حرام. Skibra. Oh. شباب صار ضارب تديه. Kulaletçe. Oo. Balon. Balon gidelim. واه. La, zederka. زي ذلك. Aha. زي خوم ام زي دست خدا حين زي رنده والله. ام لا دير كامل سجع دير كامل اشاره سر داره. بالا يقضي ولا يقضي. هم كوشيوس. يجب التوقف، ليس هناك خطرة. شكر. تبي جراكت بس كمان. اوي اوي داريت تديه تبي جراكت بس كمان. تبي يجب مرة ما كان سليمة. هذا ينبر. لا. هزيمة رانروك. You can't run forever, Ranrock. كده ينفرج بوري. Revelio. لا يمكنك الهروب. لا يمكنك الهروب. لا يمكنك الهروب. كذاب. ولا. واحد. واحد. تلاقي شيء. واحد. يلا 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 يلا. Not so powerful now. واحد. رابي تدي. نو. تشتغل تشتغل. نو شو قرار. ليخا. ايوه. بالون هنا. ولا. نو. اوه بابي. رابي. بابي. بالون معلوم تدك. ليخ ليخ. واحد. سكر يزيك نابم إشارات صار دار تديه. ولا. Glacius. هم بالون هنا. هاي. Depulso. تبوف. وحش. عليه خسنا. سكر رامي دور دي رامي رامي. كبير. زيك من. أقدر ولا. أقدر ولا. كدور يا قناة. وش شو خلينا نحكي. شوفي شوفي. Arresto momentum. سكر. Levioso. كيشو. Depulso. Avada Kedavra. هذا كدور سكر مع حارسته كما تدي. لا. أوه. لا. واو تدي. بلا ما تدك. لا. هم. لا. وحش. وش يا. وين. Levioso. هم. لا. أوه. أوكي. يا قناة. لا. Confringo. Crucio. جمادة جمادة ما جي جي. Confringo. جمادة. Depulso. سكر وخور تعويذات. ما شفت. جمادة. رابي رابي. شباب صار دار تدي. لا. قولي. بس. Arresto momentum. Levioso. Accio. بالون خلينا بالون ما كان. Depulso. ايوه. يا خير داره كم که زود رو بریم. Confringo. Bombarda. شكله لا. Crucio. هم. اكو ضربة. Avada Kedavra. Avada Kedavra. Oley. Öyle bir prolo والله كشتني. سوف أقتلك لا يمكنك. Leave it now, Ranrok. This تبي ends أشعر here, Ranrok. أشعر بك الآن. Think you can stop me? بالون بالون. Leviosa. Diffindo. واقف. چند کیلو؟ Depulso. Accio. Geldim hayır. Hayır. Bombarda. Confringo. Hangi بس فين الطول؟ I will defeat you. سأنزلهم للتكريم ذكرى لورد جوك تدي. Confringo. اولی اولی یکم بخور چطوری؟ تعالوا بخور. نه دوی ترماش به صدر کنی. Hadi. من اللي فرق. Yeni para. Uli. Confringo. Tamam okey. Okey yaki. Uli. Extra extra extra. Oh. Wash. Aldı skabar aldı. Skabar aldı. Koron de tadi ada sih gimana? Haydi. Ha, wah. Wah. Skabar aldı. لا. زي. لا. سكن مش سريعة هو. Diffindo. Bombarda. Confringo. تبص. Uli. تبص. لا. زي معك تبيه. لا. زي دور هاي. كوتشي. هم واه. This is for Professor Fig. Uli. Bombarda. Confringo. Kaçıcı والله والله ما كان ولي اسكا اسكا برا ولي وخذي بس اسكا بس اسكا برا اه دليخ وهم شكولاتة. واه. جنة. ماشي ماشي ماشي. ولي ولي. ماشي. ولي اوكي هم واه. Bombarda. هم الله. تبص. زين. والله تركيز اللي خوش بيو. هم ولي تاكي لو تعود اللي تعبوا. لكن لو تعود اللي خس. Yes. Holten amo. Bombarda. Bak. Lak lak. Depulso. Glacius. Oley. ببین کنه و کوک نه ما کوک ابطال ابجی حارسس کرده که اما ببین ابجی حارسس چینا ها ای بر هدي اوي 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 يعني سي ايجني استيزا ولي والله ما كان بيلون ها والله ما كان بي ابو Evet. Sanki çöldü. ولي قدر دهت قدر دهت يا شباب قوت مو قوت سكر قوت قدر وقالب يعني انا جيت مستودع ببي يبالو بي صرافة وقابل كده Ama كيف قوته شكرا قوته قدر خروجك تبي عليك احتواء. ياك تبي قوتي جدا كده. اوه تدي؟ كيف قوتي جي بعد دارك تكون بكي. أنت أخذ من التخيل. سكر ستوجي كعاري. يكر كداري. استاذ. Professor. Miriam. Gibi. تبي استاذ. چویش رینگن دیه. اما استاذ در خور سکر استاذ تو در خور بیوکشو. Miriam. كان ستحبك مريم يا صديقي الصغير. The wizarding world أو بريمبي. could not be in أكسميك. capable hands. استاذ استاذ در خور و تدی استاذ برا خور کر. Ama stajım yok. سويستا بنا؟ Tek Allah تعبدم stajım yok. علي والله استاذ عبودي بي استاذ عبودي بربنا تشنا بس ما وي كشنا Ki. وي Ki. عبودي تأثير بي استاذ خدا لا استاذ چیسه عبودي عينا عبودي عين Çok cinin hakikaten çok zor cinin purmazana. نه چیو دایخ است نه تشتو بلیم ما قوتي گنده بر نه Kutiki. قوتي وون ما قوت ما مكتب خلاص که تدي استاذ لو كي بفتري Professor Eleazar Fig. I dare say he was a beloved professor to many of you. كما Certainly a كان بالتأكيد long-standing زميلا colleague قديما of من his أقرانه peers. آه A ساستو famed زمان adventurer استاذ and فيك seeker تديه of knowledge. دي He استاذ built a بفرم بي reputation وماكن بي charging into the نحو unknown, المجهول brazenly مع disregarding التجاهل both وضع السلام discretion والحذر مع and القدم لنا safety. جميع درسا موسى providing perhaps a rather unfortunate lesson for us all. His أو أستاذ devotion مدني. to adventure was rivaled وبالطبع نحو only زوجته by his ماري dedication to Hogwarts. ميريام And of course, to his wife Mary, Miriam, whom we lost للغاية much too كذلك soon as well. شو يا مدير مدير ناس الرابع Professor Fig represented the best of all of us. يمثل أفضل ما فينا. He could be deviously clever, يكون ذكيا possessed a بشكل مخادع، كما امتلك عقلا فضوليا مدهشا، وكان أكثر الصداقة وفاء، أكثر الأصدقاء وفاء. تديه مكتب قلبي سندين له لولا الأستاذ فيك. دەبێت تۆزێک پەڕم بی و ماکەم بی و فضولی بی و دهۆت. Well, I can say with confidence that if not for him, many of us, let alone Hogwarts, would not be here. دەبێت دەبێت نەکۆ یاک تەنابوون و هۆگۆست بە قات تەنابوو. Those that knew him best will agree that we must now honor him as only Hogwarts can. بمواجهة كل ما ينتظرنا بحكمة ودهاء وعدالة وشجاعة. Justly and bravely facing all that lies ahead. To Professor Fig. الأستاذ فيك. كي عصير بتكون له. أبغى أستوعب عصير بتكون له، تمام؟ إلى الأستاذ فيك، إلى الأستاذ فيك. Wow. Can't believe we lost Fig. I لم أعرفه جيدا كما عرفته أنت، لكنني أعرف أنه كان رجلا جيدا. تدري؟ بما أنه رغم أن الأستاذ فيك جسمه شيء. برم بي براو بي. Sebastian. I hope so. أعمل ذلك، سأخبره. Sebastian, there's something you should know. فيكتور روكوود. It's to do with Victor Rookwood. I heard a rumor that he confronted you outside of Ollivander's. Sounds as if you faced quite a fight. The rumors are true, and I did. لكنه ليس هذا المهم. قبل أن يهاجم روكوود تفوه بشيء معلوم. نفس الذي سمعتها الآن قبل أن تلعن الأطفال، يجب أن تتم رؤيتهم لا سماعهم. What are you saying? It wasn't one of Ranrock's loyalists who cursed Anne. It was Rookwood. It was Rookwood all along. لبنا قومي واكلنا روكود واكل. It was the loyalists. It's always been them. The night Anne was cursed, all she saw were goblins. تدري Allied with Ranrock, Isidora's estate became of interest to them both. That's why Rookwood was there the night Anne was cursed. He was working with Ranrock. When he saw your sister, well, he didn't want anyone to know. So he cursed her. And she's never been the same. So cruel. دبي وی لعن كري فيكو أو روكود وی لعن كري خوكتا. All this time I thought. لعن كتا ما تكي خودش تيجي خود قرد خوكي بوي. I wonder if she'll see me. آه. شو؟ شكو؟ أم كي مكتب صحيح تفولي مكتبش قالك هذي. مكتب خلص نبي. تديه؟ أوه الدنيا خوش بي. ما حرير ناكل نقابك يخرب بيو تديه. أوه روك عجار تديه. شو؟ روك عجار. تم اكتاب قصة التراث ووصول إلى نهاية العام الدراسي. في ظل الحقيقة تم إكمال تحدي مهمات رئيسية، تم إكمال مهمات وابي وبابي زاقا بس يابا خوين صفر تديه خوين تنة زهرت الزكا أمان تجيك زوتر. لا توجد قصص متاحة. استعداد لاختبار مستويات السحر العادية. شيابو تستكتنا لكن بكيرو دانكم تستكدانا لا أما الوقت نابل أساكا خاص تنامو خاص تنامو عندي واكر كوحتي فول أم هوت مهم قعجار هوت عين وزلي اليقظة في ظل الصداقة. يجب إكمال دليل الميداني. هاوجي مهم فرخلص وحلقته لي خلص نوايا حلقة فرخوش بي جام احتفال مدرسة مو بس احتفال مدرسة مو ام احتفالكن استاذ مر استاذ مر عبودي بربركت نوايا عبودي عين في ظل الصداقة بس ما يبغي زورم كان جام سباستيان نا جام سيبو ساكا سيبو رام كدان كان وعين وزدي اليقظة كان أنسي ساكن شتوزي. Ew heqî te me çêkin rû bes. Bye bye.